انہاں اڳے روح کیا ہئی؟ روح دی حقیقت کیا ہے؟ روح دا تعارف کیا ہے؟ اچھا، ٻیا سوال، اے ݙسو جو اصحاب کہف کون ہن؟ اصحاب کہف، غار والے کون ہن؟ تے کیڑھے دور دا واقعہ ہئی؟ مجمع لڳا ہویا ہے، بندہ سوال کریندا کھڑا، پٹی پڑھی کھڑا، آپ کوں کشے دا پتہ کائنا، پٹی پڑھی کھڑا۔ چوتھا اور آخری سوال ہے کہ حضرت یعقوب علیہ السلام کنعان اچ آباد ہن تے کنعان اچ نبی بݨ کے آئے ہن، تے کنعان جیڑھا ہے او ملک شام دا علاقہ ہے، تے انہاں دا جیڑھا بیٹا ہئی حضرت یوسف، او مصر اچ آباد ہئی، تے مصر دا وزیر خزانہ ہئی۔ اے ابا تے پتر مختلف ملکیں اچ کیوں راہندے ہن؟ اے حضرت یوسف ملک مصر اچ کیویں آئے ہن؟ تے حضرت یعقوب کنعان اچ ہن، او اتھاں کیوں رہ ڳئے ہن؟ تے تھوڑا جیہاں ایندی وضاحت فرماؤ ہا۔ امام کائنات نبی کریم علیہ السلام کوں انہیں چاریں سوالیں دا علم کائنا ہئی۔ امام کائنات نے فرمایا، کل ول آوائے، کل جواب ݙیساں۔ آپس وچ کھسر پھسر کر کے آہدن، جے پتہ ہووے ہا، جواب ݙیوے ہا چا، نسی ݙتے، ایندا مطلب ہے او ٹھیک ہن جنہیں ساکوں سوال گھڑ ݙتے ہن۔ چلو کل وی آ ویندی ہے، پتہ لڳ ویسی۔ ول کل آ ڳئے۔ ہاں جی جواب، آپ نے فرمایا کل ول آوائے۔ وت تریجھے ݙینہہ آ ڳئے۔ ہاں سئیں جواب، آپ نے فرمایا کل ول آوائے۔ ایویں نبی کریم علیہ السلام اداس ہن، مونجھے ہن، کوئی جواب نہیں آیا۔ اللہ دے پاک نبی اپݨی مرضی نال کہیں سوال دا جواب نہ ݙے سڳدے ہن، کیونکہ اللہ دی وحی آندی ہئی تے جواب ملدا۔ ہݨ جبریل وی نظر نہیں پیا آندا تے وحی وی نہیں پئی آندی۔ اے مارکا ایویں تاڑیاں ودے مرن، ٹھٹھا ودے کرن، مذاق بݨائی ودے ہن۔ جیڑھی کچہری اچ ٻہندن آہدن سچا ہووے ہا، ساݙے سوالیں دے جواب ݙیوے ہا۔ اللہ دے نبی ایویں گھر دے ٻاہر لڳے ویندے ہن، کلھے تھی ویندے ہن، خلوت اختیار کریندے ہن۔ اداسی ہر ویلے ہوندی ہئی، پریشان تھئے ودے ہوندے ہن جو کیویں بازار اچ ونڄاں، وت میلہ لا کے کٹھے تھی ویسن۔ ہݨ انہیں کوں کیویں میں سمجھاواں جو میں اپݨی مرضی نال جواب نہیں ݙے سڳدا۔ ساݙے واسطے وی سبق ہے کہ جیڑھے مسئلے دا پتہ نہ ہووے، بندہ ݙس ݙیوے کہ میݙے علم اچ کائنی، ول بندہ اے نہ ݙیکھے جو بݨدی ہے یا نہیں بݨدی۔ بندہ دنیا کوں اپݨا بݨاوݨ واسطے کوڑے سچے مسئلے ݙس کے مطمئن کیتی پیا ہوندے۔ اے طریقہ غلط ہے۔ اللہ دے نبی بڑے مونجھے ہن۔ 5 ݙینہہ گزرین، 10 ݙینہہ گزرین، 15 ݙینہہ گزرین، 17واں ݙیہاڑ پیا گزردا۔ اے مارکا ایویں دول وڄائی ودے ہن، ٹھٹھا مذاق بݨائی ودے ہن۔ سچا ہووے ہا، ساݙے سوالیں دے جواب ݙیوے ہا۔ اللہ دے نبی مونجھے ہن۔ 17، 18 ݙیہاڑیں دے بعد اللہ پاک نے حضرت جبریل امین کوں روانہ کیتا تے حضرت جبریل نے سارے سوالیں دا جواب چا کے آئے۔ قرآن آ ڳیا، ݙیکھݨا میݙے ذرا۔ سورۃ کہف آ ڳئی، اصحاب کہف۔ ہیں سورۃ کہف وچ روح کیا ہوندی ہے، اوندا جواب آ ڳیا، یسألونک عن الروح۔ ہیں سورۃ کہف وچ ذوالقرنین دا جواب آ ڳیا، یسألونک عن ذی القرنین۔ قل سأتلو علیکم منہ ذکرا۔ اللہ نے سارے جواب ݙتے، تے جیڑھا ہا نا آخری سوال، حضرت یوسف مصر اچ آباد ہن، تے ابا انہیں دا کنعان ہئی، تے اے کیویں جدائیگی پیدا تھئی ہئی؟ اللہ پاک نے قرآن کریم وچ ہک سورت نازل فرمائی، جیڑھی سورت دا ناں سورہ یوسف ہے۔ 12ویں سپارے کنوں شروع تھیندی ہے، 13ویں سپارے اچ ویندی ہے۔ تے حضرت یوسف نبی واحد نبی ہن جنہیں دا قصہ تے واقعہ اللہ پاک نے ہکی جگہ تے تفصیل نال ذکر فرمائے۔ اوندی وجہ کیا ہے؟ باقی نبییں دے ذکر مختلف جائیں تے آندے رہ ڳئے۔ اے ہکی جا تے، وجہ کیا ہے؟ وجہ اے ہے کہ سوال دا جواب چاہیدا ہا، جواب کوں تفصیل نال بیان کرݨ دا حق ہا۔ ایں واسطے اللہ کریم نے بیان فرمائے۔ اللہ پاک فرمیندے، میرے پیغمبر، اساں تہاکوں جواب ݙیندے ہیں، نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن۔ سݨدے ہو جواب؟ ݙیکھݨا میݙو ذرا۔ ایݙے اوݙے ݙیکھسو تاں ول شاید بند کر ݙیسوں بیان۔ قرآن تہاݙے نال ایویں ہتھ اچ ہے، نال تازہ ݙکھیندا ہاساں، لیکن تساں شرط ݙیکھݨا میݙو ہے۔ زیارت وی ثواب ہے قرآن دی۔ اللہ سوہݨا فرمیندے، میرے نبی، اساں تہاکوں قصہ سݨیندے ہیں، لیکن پہلے اے وی ݙسیندے ہیں، ساݙے ݙسݨ کے پہلے تہاکوں ایں قصے دا پتہ کائنا ہئی۔ ساݙے ݙسݨ کے پہلے تہاکوں پتہ کائنا ہئی۔ پتہ ہووے ہا تے تساں ستارہ نہیں انہیں دے سامݨے پریشان نہ تھیوو ہا۔ اے تساں جیڑھے چپ کر ڳئے ہو، ایندا مطلب ہے کہ تساں وحی دے پابند ہو۔ ستارہ نواریں دے بعد یوسف دا قصہ اگر تساں انہیں کوں ݙسیندو، اے وی دلیل ہے کہ تساں اللہ دے سچے نبی ہو۔ جے سچے نبی نہ ہووو ہا، اپݨی مرضی تے کوئی نہ کوئی جواب ݙے چکے ہووو ہا، لیکن تساں ایں واسطے نہیں ݙتا کیونکہ نبی دا کم ہوندے وحی دی پیروی کرݨا، اتباع کرݨا جبریل دے پیغام دی، اللہ دے پیغام دی۔ اچھا میرے پیغمبر، ٹھیک ہے، میکوں پتہ کائنا، ذرا حال تاں ݙیو۔ اللہ آہدے، إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت أحد عشر كوكبا والشمس والقمر، والشمس والقمر رأيتهم لي ساجدين۔ میں اللہ تہاکوں تہاݙے سوال دا جواب ݙینداں۔ اتھوں سݨائے دلو ذرا۔ یوسف نبی مصر اچ کیویں آباد ہوئے ہن تے یعقوب نبی کنعان اچ کیویں ریہے ہن۔ ہݨ منڈھ پیا شروع تھیندے۔ اللہ فرمیندے، میرے پیغمبر، بچپن دیاں باتاں ہن۔ یوسف ہک ݙینہوار اپݨے ابے دے سامݨے ٻیٹھا ہویا ہا تے آہدا ٻیٹھا، يا أبت، اے میرے پیارے بابا جان۔ ادب وی نال سمجھایا ویندا پئے کہ یوسف اپݨے ابے دے ادب دی کمال ٻیٹھا کریندا، تے اے وی سمجھائی ویندی پئی ہے بات کہ نوجوانیں کوں چاہیدے اپݨا ہر معاملہ اپݨے ابے تے اماں دے نال شیئر کیتا کرن، پیو ماں دے بغیر کوئی فیصلہ نہ کیتا کرن، کیونکہ بیٹے جیڑھے ویلے نواں کم ݙٹھے اپݨے پیو نال مشورہ پیا کریندے۔ يا أبت، اے ابا جان، جی میرا بیٹا یوسف، ابا جی، إني رأيت، میں رات خواب وچ ݙٹھے، أحد عشر كوكبا، 11 ستارے، والشمس، ہک سورج، والقمر، ہک چندر۔ ابا جی، میں ݙیہدا کیا پیاں، رأيتهم لي ساجدين۔ 11 ستارے تے ہک سورج تے ہک چندر۔ میں ایویں ٻیٹھا ہویا تے سارے میݙے اڳوں جھکے پئن۔ ابا جی، اے نواں کم آ جیڑھا میں ݙٹھے میں، میݙا دل آہدا میں تہاݙے نال شیئر کراں۔ حضرت یعقوب علیہ السلام آہدن، وے میرا بختیں والا پترا، تیکوں بعد وچ ݙسیساں جو اے اصل مسئلہ کیا ہے، لیکن پہلے میری نصیحت سݨ۔ جی بابا جی، کیا نصیحت ہے؟ قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين۔ تھوڑا جیہاں چھک تاݨ وی ہوسی تقریر اچ، لیکن توجہ چاہیدی۔ چھڑا قصہ کائنا ہوسی، نال نال قابلے وی ٹائٹ کریندے ڄلسوں نا، کتھیں ہل نہ ونڄن بعد اچ۔ اے میرا بیٹا، ݙیکھو میݙو ذرا، اے میرا لخت جگر، جی بابا جی، اے جیڑھا خواب تیں ݙٹھے، پہلی فرصت میری بات ڳنڈھ ٻدھ، لا تقصص رؤياك على إخوتك۔ اے قصہ کہیں طرح میں کوشش کریں، سکے بھراویں کوں پتہ نہ لڳے۔ عجیب ڳالھ ہے۔ کوشش کریں سکے، کیونکہ سب توں پہلے مونڈھا، آسرا، سہارا بݨدن بندے دا تے سکے بھرا بݨدن، یا سب توں پہلے لتاں کٹݨ والے بݨدن تے سکے بھرا ہوندن۔ تریجھا کوئی نہیں ہوندا۔ جے تئیں بھرا مخالف نہ ہووے، کوئی دنیا دا بشر مخالف نہیں بݨ سڳدا۔ جے تئیں بھرا محبت نہ کرے، کوئی او تک دنیا دا بندہ محبت نہیں کر سڳدا۔ محبت دی ابتدا وی بھراویں کے، تے مخالفت دی ابتدا وی بھراویں کے۔ سیاݨے آہدے ہوندے ہن، او تئیں گھر وچ چور سنگ نہیں مریندا ہوندا، جے تئیں بھراویں دی صلاح نال نہ ہووے۔ حضرت یعقوب آہدن، پترا، بعد وچ ݙسیساں جو رولا کیا ہے۔ پہلی بات اے وی کہ خواب کہیں طرح میں بھراویں کوں نہ ݙسیں۔ حضرت یوسف ٻال ہن، انہاں کوں کیا پتہ؟ آکھݨ لڳن، ابا جی خیر تے، بھراویں کوں کیوں نہ ݙساں؟ آکھݨ لڳن، فیکیدوا لک کیدا، ہو سڳدے بھرا تیݙے خلاف پروپیگنڈا بݨاون۔ ول کیا کریسیں؟ کیونکہ شیطان انسان دا کھلا دشمن ہے۔ اگر تیں اپݨے بھراویں کوں اے بات ݙسی چا، اے نہ ہووے مسئلہ بݨ ونڄے۔ اچھا ابا جی ٹھیک ہے، نہ ݙسیساں، اے تے ݙسو اے ہے کیا؟ 11 ستارے دا کیا مطلب ہے؟ سورج دا کیا مطلب ہے؟ چندر دے جھکݨ دا کیا مطلب ہے؟ حضرت یعقوب آہدن، 100 دی ہکا وی وے میݙا پترا، تیکوں خوشخبری ہووے، وکذالک یجتبیک ربک ویعلمک من تأویل الاحادیث ویتم نعمتہ علیک وعلی آل یعقوب کما اتمہا علی ابویک من قبل ابراہیم و اسحاق ان ربک علیم حکیم۔ سارے آکھو۔ 100 دی ہک ہئی وے میݙا پترا، میں نبی ہاں، میکوں تیݙے خواب کے پتہ لڳدے، رب تیکوں چݨ گھدے۔ ہائے، وݙی ڳالھ ہے یار۔ رب تیکوں تے چݨیس، ابا کیوں، خیر ہے؟ پتر، اللہ تیکوں خوابیں دی تعبیر دا علم ݙیوݨ والا ہے۔ اچھا، تے ٻی ڳالھ، تے رب تیکوں میݙی نبوت دا وارث بݨاوݨ والا ہے۔ اللہ تیݙے سر تے نبوت دا تاج سجاوݨ والا ہے۔ خیال کریں پترا، اپݨے بھراویں کوں اے بات نہ ݙسیں۔ اے تک اللہ نے بات ذکر کرݨ دے بعد اللہ اپݨے پیغمبر کوں آہدے، میݙا پیغمبر، اے میں تمہید بیان کیتی ہے، اے تمہید انہاں سوال آلیاں کوں ݙس، جیڑھے تیݙے کے پچھدے ودے ہن۔ جی اللہ کیا ݙساں؟ اللہ آہدے، لقد کان فی یوسف و اخوتہ آیات للسائلین۔ اے میرا پیغمبر، یوسف دے متعلق تے یوسف دے بھراویں دے متعلق انہیں لوگیں سوال کرݨ والے واسطے نشانی ہے۔ اگر اے سمجھݨ چاہن، ایندے اندر بڑا کجھ سمجھݨ واسطے ہے۔ اگر کوئی اپݨا عقل پکڑݨ چاہے، یوسف دے قصے اچ بڑی عقل مندی موجود ہے۔ اگر کوئی سیاݨا بݨنا چاہے، یوسف دے قصے اچ دانائی موجود ہے۔ اگر کوئی دین سکھݨا چاہے، یوسف دے قصے اچ دین موجود ہے۔ اگر کوئی اللہ دی طاقت دا اندازہ لاوݨا چاہے، حضرت یوسف دے قصے اچ اللہ دی طاقت دے مظہر موجود ہیں۔ اے میرا پیغمبر، انہیں سوال کرݨ والے کوں آکھ ݙے، اکھیں کھول کے جواب سݨائے، کن کھول کے جواب سݨائے، دل دیاں تاکیاں کھول کے جواب سݨائے۔ تہاݙے واسطے حضرت یوسف دے بھراویں دے قصے اچ بڑی نصیحت ہے۔ ہو سڳدے جیڑھا ہک واری سݨے او اللہ دی توحید کوں سمجھ گھنے۔ سمجھ آ ڳئی؟ شارٹ کریندا ڄلدا ہی میں، اے تاں ڳالھ آ ڳئی، اوئے، اے مسئلہ ہی ہے۔ اچھا، اللہ ول کیا تھیا؟ اللہ دے اساں تے اڳوں ڳالھ نہ تھیا، آگے آگے دیکھیے ہوتا ہے کیا۔ ٻال جو تھیا شودا ݙس کھڑا بھراویں کوں۔ بعض دفعہ بندے کوں خوشی تھیوے نا، تے سب توں پہلے اپݨے سڄݨیں کوں ݙسیندے، تے ٹھاکا وی پہلے سڄݨ کرن، دشمن وی پہلے اوہے بݨ۔ کیا پتہ اوں شودے کوں، او تاں مخلص ہوندے نا۔ بھئی پہلے پہلے میں ہیں کوں ݙساں، میݙا یار ہے، پیٹی بھرا ہے، میݙا دوست ہے۔ تے پہلا پہلا ݙنگ ہی وت اوہو تیار کیتی ہوندا ہوندا۔ بھراویں کوں ݙسے سی ایویں خواب ہا، ایویں ایویں ابے وی میکوں روکے، سادگی کتنا ہے، بچپنا جو تھیا۔ لیکن تساں میݙے بھرا ہو، کوئی ڳالھ نہیں۔ اللہ ول کیا تھیا؟ ہݨ ݙساں، ہݨ اے اتھاں ہتھ رکھ کے سݨ۔ اللہ دے جیڑھا خطرہ ہا ول تھیا اوویں۔ یا اللہ کیویں تھئے؟ اللہ دے سارے بھرا آپس وچ میٹنگ کریندے ٻیٹھے ہن، ہک ݙیہاڑ صلاح ٻیٹھے کریندے ہن۔ یا اللہ بھراویں دی ذرا میٹنگ ݙسیں ہا۔ اللہ فرمیندے، اذ قالوا لیوسف واخوہ احب الی ابینا منا ونحن عصبۃ۔ اے یوسف جیڑھا ہے، اے ابے دے زیادہ نیڑے رہندے تے ابا ایندے نال پیار زیادہ کریندے۔ حالانکہ جماعت اساں ہیں، طاقت ساݙے کے، کمیندے اساں ہیں، ٻکریاں اساں چھڑیندے ہیں، وݙے اساں ہیں، گھر دی اساں کریندے ہیں، داݨے اساں ڳولیندے ہیں، مزدوریاں اساں کریندے ہیں، ٻالیں ٻچیں دا ٹکر اساں کمیندے ہیں۔ حالت ہے کہ پیار یوسف دے نال زیادہ ہے۔ اللہ ول کیا تھیا؟ اے ݙیکھیں ذرا وفا ہووے ہا نا خونی بھراویں اچ، تے یوسف نہ وکے ہا مصر دے بازاریں اچ۔ تھوڑا جیہاں غور کر۔ بھرا چنڳے وی ہوندن، جیویں موسیٰ علیہ السلام دا بھرا ہارون ہے، تے ہارون علیہ السلام دا بھرا موسیٰ ہے، تے بھرا ایں وی ہوندن۔ ہن اے وی بھرا، ہن او وی بھرا۔ ذرا ݙیکھیں، جنہاں کوں اللہ نے کلہا پیدا کیتے، او دلیل ݙیندن، جے بھرا چنڳے ہوندے، یوسف نال چنڳائی نہ کرن ہا۔ تے جنہاں کوں اللہ نے چنڳے بھرا ݙتے، او موسیٰ ہارون دیاں دلیلاں ݙیندن۔ بس دعا کر، اللہ بھرا ݙیوے، دشمن نہ ݙیوے۔ اللہ کیڑھی صلاح ٻیٹھے کرن، قرآن گواہی ݙیندے۔ صلاح ٻیٹھے کرن، او کہیں طرح میں ابے کے بھرا کوں دور کروں ہا۔ یا اللہ کیویں؟ اے آہدے ٻیٹھے ہن، اقتلوا یوسف، یوسف کوں قتل کر ݙیو۔ اے نوبت آ ڳئی ہے، اے نوبت آ ڳئی ہے۔ اے قتل کرݨ دا ارادہ کیندا ہے؟ تے دوستیں کے کیڑھی خیر دی امید رکھی ونڄ سڳدی ہے؟ کیا خیال ہے؟ یار کے تاں کوئی امید کائنی نا، سکے بھرا کے کوئی امید کائنی، تے تریجھے دے اتے کیا بندہ بھروسہ کرے؟ قتل کر ݙیو یوسف کوں۔ اللہ قرآن اچ آہدے، میرے پیغمبر، ہک ٻیا بھرا ٻیٹھا ہوا کہ نہیں، نہیں، قتل نسے کریندے، ایویں کرو، او اطرحوہ ارضا یخل لکم وجہ ابیکم۔ اینجھی جا تے رلا کے سٹ آندے ہیں، جیڑھی جا تے ابا نہ ݙیکھ سڳے، نہ اے ابے کوں مل سڳے۔ مقصد ابے کے دور کرݨ ہے، ودھ کیا ضرورت ہے قتل کرݨ دی؟ ٻیا ٻیٹھا ہوا کہ نہیں، نہیں، اگر تساں کجھ کرݨا وی چاہندے ہو۔ قال قائل منهم، ہک آکھݨ لڳے، لا تقتلوا یوسف، یوسف کوں قتل نہ کرو۔ اچھا، کیا کرݨا چاہیدا ہے؟ آہدن، والقوہ فی غیابت الجب، اندھا تے گہرا کوئی کھوہ ڳولیندے ہیں، کھوہ وچ ونڄ سٹیندے ہیں۔ یلتقطہ بعض السیارۃ، کوئی قافلہ آسی، آ کے چا ویسی۔ ان کنتم فاعلین، اساں وی اپݨا کم کر ٻہسوں تے یوسف وی مرݨ کے بچ ویسی۔ صلاح تے میٹنگ بݨی ہے، اپݨے ابے جی کے آ ڳئے، اپݨے ابے کوں مطمئن پئے کریندے ہن۔ آکھݨ لڳن، قالوا یا ابانا، اے ابا جان، ما لک لا تأمنا علی یوسف، یوسف دے بارے ساݙے اتے اعتبار نہ کریسیں، وانا لہ لناصحون، اساں یوسف دے خیر خواہ ہیں۔ اچھا پترو، کیڑھی ڳالھ ہے؟ آہدن، ارسلہ معنا غدا، کل ساݙے کٹھے یوسف کوں بھیجو تاکہ ایکوں پتہ لڳے ٻکریاں کیویں کیویں چھڑیجن، ایکوں پتہ لڳے گلہ بانی کیویں کریندی ہے، ایکوں پتہ لڳے ریوڑ کیویں چریندے، ایکوں پتہ لڳے رقبیاں دا، ایکوں پتہ لڳے پہاڑیں دا، ایکوں پتہ لڳے دیہاتیں دا۔ أرسله معنا غدا يرتع ويلعب، کھیݙسی کݙسی، کھوسی پیسی، ساݙے کٹھے بھیڄو۔ اگر تہاکوں خطرہ ہووے تے اساں قسم چا کے آہدے ہیں، وإنا له لحافظون، اساں گارنٹی ݙیندے ہیں، اپݨے کنے وی زیادہ یوسف دی حفاظت کریسوں۔ تاریخ اچ آندے ابے انکار کر ݙتا۔ یوسف خود ٹر آئے، ابا جی کوئی خطرہ نہیں ہے، میݙے بھرا ہن۔ کیا ݙساں تیکوں ابا جی، میں مطمئن ہاں، میکوں ونڄݨ ݙیو۔ یوسف نہ کر ایویں۔ ابا جی مسئلہ ہی کوئی۔ یعقوب یوسف دی کیویں موڑے آ جو خواب سݨی ٻیٹھا، اوکوں پتہ ہے اللہ دا نبی بݨݨ والا ہے۔ یوسف نہ کر، ابا جی بس میں، کوئی ڳالھ نہیں، ہک دفعہ ویندے ہیں پئے۔ اچھا وے ڳالھ سݨو وے، یوسف کوں گھدی ویندے ہو؟ جی ہاں۔ ہک خیال کرائے۔ انہاں آکھیا جی ابا جی۔ آکھݨ لڳے تساں ایویں متاں اپݨے کم کار اچ درکو بھڄو ودے، تے خیال کرائے متاں کوئی بھیڑیا جنگل اچوں آوے تے میݙے یوسف کوں کھا ونڄے۔ انہاں آکھیا سئیں مطمئن تھیو، اے ڳالھ ہے بھلا۔ اٹھن تے ہک ݙوجھے کوں اکھ مار کے آہدن، وے ماما کم بݨ ڳئے وے، پریشان ہاسے، ابے کوں کیویں مطمئن کریسوں؟ اوہا ڳالھ کریسوں جیڑھی ڳالھ دا ابے کوں ݙر ہے۔ ڳالھ ہی ختم۔ بھرا کوں رلائی ویندے ہن۔ یوسف کوں ابے دے سامݨے خچر دے اتے ٻلہائے نے، جیویں بادشاہ کوں سوار کریندے۔ ٻلہا کے تھوڑا جیہا ایویں اوڈھر کیتے نے۔ تاریخ اچ آندے کہ یوسف کوں پہلے پہلے وݙا بھرا جیندا ناں یہودا، او ایویں اڳتے تھئے، جیڑھے ویلے گھر کے ذرا پرے تھئن، اپݨے بھرا کوں ایویں خچر دے اتوں پکڑ کے قمیض تے کرتے کے تلے ایویں لہائے سی چا، تے ریت دے اتے گھسیٹے ݙے کے آہدے، ودا ڳئیں ساݙے ابے نال پیار کرݨ آلا۔ اڄاں اے ایویں گھلیندا ودا تے ٻئے بھرا نے آ کے چاٹاں شروع کر ݙتن۔ اللہ آہدے کوئی دنیا منے نہ منے، اساں آسمان توں نظراں کیتی پئے ہاسے۔ ساݙا یوسف جئیں نبی بݨنا ہا، جئیں مصر دا بادشاہ بݨنا ہا، جیڑھا بختیں آلا، او ایویں ظالمیں کے کٹیندا ودا۔ لیکن مجال ہے جو کئی اپݨے بھراویں دی کٹ دا جواب ودا ݙیندا ہووے ہا۔ مجال ہے جو اپݨے بھراویں دے مندے دا ولدا ودا ݙیندا ہووے ہا۔ مجال ہے جو اپݨے بھراویں کوں اکھیں ݙکھیندا ودا ہووے ہا۔ سارے مریندے ودے ہن تے کٹیندے ودے ہن۔ پکڑ ڳئے۔ اللہ پاک فرمیندے ایویں پکڑی ویندے ہن تے ونڄ کر کے کیا کیتے نے؟ اللہ آہدے، فلما ذهبوا به وأجمعوا أن يجعلوه في غيابة الجب۔ سارے بھراویں رل کے اپݨے بھرا یوسف کوں پکڑ کے اندھے تے گہرے کنویں چ سٹے۔ کون سٹݨ آلے؟ سکے بھرا سٹݨ آلے۔ تے اڳوں برداشت دا پہاڑ کون بݨݨ آلا ہے؟ اپݨا سکا بھرا بݨݨ آلا ہے۔ اللہ آہدے ول ساݙا نبی بݨنا ہا، جیڑھے ویلے کھوہ اچ ڳئے، اے پاسے تے تھی ٻیٹھن، قافلے دی انتظار اچ ہن۔ اللہ آہدے ول اساں کیا کیتے؟ وأوحينا إليه لتنبئنهم بأمرهم هذا وهم لا يشعرون۔ اساں آکھیا وے یوسف، تکڑا تھی، کھوہ اچ کلہا نہیں، اساں تیݙے نال ہیں۔ ہک ݙیہاڑ ایہو جیہا وی آوݨے، توں انہیں سارے بھراویں دی اکھ اچ اکھ پا کے انہیں چاٹیں چٹوڑیں دا حال ݙیندا کھڑا ہوسیں۔ اساں تیݙی حفاظت کرݨ آلے ہیں۔ اللہ آہدے اساں قافلہ بھیجے سے، انہیں قافلے آلے پاݨی پیوݨا، اپݨا برتن تے اپݨا ݙول ایویں کھوہ اچ سٹے نے۔ پاݨی دے نال نال اساں یوسف کوں آکھیے ݙول اچ پیر رکھ، اساں تیکوں وت پچا ݙیسوں، اساں تیکوں جگہ عطا کر ݙیسوں۔ اساں دنیا والیاں کوں ݙساوݨ چاہندے ہیں، جیڑھے بھرا نال حسد حسد کیتا ونڄے، اساں بالٹیاں دے ذریعے چوا کے، اساں قافلے دے ذریعے روانہ کریندے ہیں، اساں غربت وچوں کڈھ کے بادشاہت دے تاج پویندے ہیں، اساں مریجݨ تے کٹیجݨ وچوں کڈھ کے اساں حکمرانی دے تاج پویندے ہیں، اساں دنیا دی جہالت وچوں کڈھ کے روشنی دا سمندر بݨیندے ہیں، اساں نبوت دے تاج پویندے رہندے ہیں۔ جیڑھا صدر کرے، اساں کلھا کائنی چھوڑیندے ہوندے۔ اللہ دے قافلہ ہے، قافلے ہیں، جیڑھے ویلے ایویں اتے ایویں بالٹی چاتی ہے، او پاݨی دے نال نال ہک سوہݨا جیہاں ٻال آ۔ اماں جان سیدہ عائشہ فرمیندن، دنیا دا ادھا حسن اللہ نے یوسف نبی کوں ݙتا، سوہݨا جیہاں ٻال آ۔ قافلے والے ݙیکھ کے آہدن، ہذا غلام، وے خوشخبری ہووے، ساݙے سفر دا سارا ٹکر پاݨی مل ڳئے۔ ایں ٻال کوں ونڄ وچیندے ہیں، پیسے وی چنڳے ملسن تے ساݙے سفر دا خرچہ وی نکل پوسی۔ اللہ دے ایویں چاتی ویندے ہن، اے سارے بھرا رل کے آ ڳئے۔ اوئے قافلے والیو، جیڑھا ٻال تساں کھوہ وچوں کڈھے وے، اے ساݙے گھر دا نوکر ہے۔ اے ساݙے گھر دا غلام ہے، بغیر مالک دی اجازت دے بھڄا ودا۔ تے ہݨ پتہ لڳے کھوہ وچ آئی، ساݙا غلام واپس کرو۔ انہیں کہے، نہیں، اے ساݙا حق ہے، اساں ڳولے۔ انہیں کہے، اگر تہاݙا حق ہے تاں پیسے ݙیو۔ پیسے طے تھی ڳئے۔ اللہ دے، وشروہ بثمن بخس دراہم معدودہ۔ یوسف کتھاں تے چند ٹکے کتھاں، چند ٹکے ݙے کے یوسف مل چا گھدے نے۔ تحریر وی قلم بند تھی ڳئی ہے۔ مالک ناں دا بندہ ہئی، جیڑھا بندہ پیسے ݙیوݨ والا، یوسف کوں مل گھنݨ والا، اے پیسے گھن کے گھر ونڄݨ لڳن تے قافلے والے یوسف کوں کٹھے رلا کے ونڄݨ لڳن۔ تے یوسف آہدے، قافلے والیو، میں ہاں تاں تہاݙا، لیکن انہیں دے بقول میں انہیں دا غلام رہ ڳیاں۔ کجھ عرصہ انہیں دا نوکر رہ ڳیاں۔ اگر اجازت ݙیو تاں میں انہیں کے گھاٹا وادھا بخشوائی آواں، تے میں ذرا انہیں کے اپݨی معافی تے معذرت وی کرائی آواں۔ انہیں کے جیویں دل آہدی ہئی۔ یوسف چھوٹا ہا، پر دانا، یوسف کلھا ہا، پر سیاݨا۔ آ ڳیا تے انہیں کوں نہیں پتہ جو تساں میرے بھرا ہو۔ میں تہاݙو دوبارہ بھڄ کے تاں آیاں۔ خیال کرائے، میݙا کھوہ وچ ونڄݨ میکوں گوارا، لیکن میکوں خطرہ ہے کتھائیں تساں میݙے ابے یعقوب کوں ݙکھ نہ ݙیو۔ میں تہاکوں ترلا کرینداں، میں اکھیں کے اوڈھر تھیا وینداں، لیکن ہکو ترلا ہے، میݙے بابے یعقوب کوں ݙکھ نہ پہنچائے۔ اللہ دے، جے پیو دا پیار ݙیکھݨے، حضرت یوسف کے ݙیکھ، دوبارہ بھڄ بھڄ کے آہدا ودے، میرے بھراوو، میرے ابے کوں تکلیف نہ ݙیوائے، میکوں میرے ابے نال بڑا پیار ہے، جدائیگی برداشت ہے، پر ابے دی جدائیگی برداشت نہیں۔ خیال کرائے، میرے ابے دا خیال کرائے۔ انہیں کہ ونڄ ونڄ، وݙا آ ڳئے تیݙا ابا، ساݙا وی بابا لڳدے۔ حضرت یوسف روندے ودے ہن، اللہ دے قافلے آلیں دے نال لڳ ڳئے۔ اڳلی ڳالھ سݨݨ آلی ہے، انہیں ہک پاسے ونڄ کے ٹائم پاس کیتے، جیڑھے ویلے تھئے رات the time, جتی ہن 10 دے 10، 11واں تاں بنیامین ہے۔ 10 دے 10، ایݙے ݙکھایو مارکا۔ 10 دے 10، عشاء تھئی ہے، اندھارا تھئے، حویلی دے ٻاہروں آ کے رووݨ شروع کر ݙتے نے۔ ہائے یوسف، ہائے یوسف۔ نہیں سمجھے؟ ہر چمکتی چیز سونا نہیں ہوتی، ہر رووݨ والا حق تے نہیں ہوندا۔ کئی وݙے شاطر ہوندے نیں، کٹی کھڑے ہوندن، روندے کھڑے ہوندن۔ کئی شاطر ہوندن، یوسف دے بھراویں آلی کار۔ کئی وݙے شاطر ہوندے نیں، قتل ہی کیتی کھڑن تاں پورے ملک دا امن ہی تباہ کیتی ودن۔ دھاڑ دھاڑ ہی انہاں دی ہے۔ تے اہل بیت کوں تتر بتر وی انہاں کیتے۔ یوسف دے بھرا وی یوسف کوں گار کر کے سورج ڈھلݨ دا، مغرب دا تے اندھارے تھیوݨ دا بھالا گھدا نے۔ اڄ وی لوگ جنہاں نے اہل بیت دی دشمنی کیتی ہئی، او وی اندھارے تھیوݨ دا بھالا کرن۔ بالکل برابر نسبت پئی بݨدی ہے۔ جوں ہی اندھارا تھیا آ ڳئے۔ اللہ قرآن وچ آہدے، میں تھوڑی آکھیا۔ اللہ آہدے جیڑھے ویلے آئے نا، روندے ودے ہن تے آہدے ودے ہن، ہائے یوسف، ہائے یوسف۔ اے قرآن آہدے، اے رکھیں ذرا۔ اللہ تعالیٰ فرمیندے جیڑھے ویلے آئے نا، روندے ودے ہن، یا اللہ کیویں روندے ودے ہن؟ اللہ پاک قرآن کریم وچ فرمیندے، آئے جو ہن، انہاں دے رووݨ دی وجہ اے ہئی، وجاءوا أباهم عشاء يبكون۔ روندے ہوئے آئے تے آ کر کے آہدے ودے ہن، یا أبانا، اے ساݙے ابا جان، إنا ذهبنا، اساں لڳے ڳئے ہاسے، نستبق، اساں مقابلہ کریندے ودے ہاسے، تے کیا کیتے سے؟ وترکنا، اساں چھوڑی ڳئے۔ کیکوں؟ یوسف کوں چھوڑی ڳئے۔ کیندے نال؟ مال دے نال، سامان دے نال۔ اچھا، ول کیا تھیا؟ اساں جیڑھے ویلے آئے ہیں، اساں ݙٹھے سے حالت بڑی عجیب ہے۔ فأكله الذئب، بھیڑیا یوسف کوں کھادی ودا۔ تے اگر اعتبار نہ آوے، وجاءوا على قميصه بدم كذب۔ حضرت یوسف دا اے چولا ہے، تے چولا رتو رت کیتی ودے ہن۔ اے دلیل ہے، یوسف کوں بھیڑیا کھا ڳئے، بوٹی بوٹی کر ݙتے سی، تے اساں مسے مشکل دے نال چولا چھڑوائے۔ ابا جی، ساݙی ڳالھ تے اعتبار کرو، یوسف دا کیا ہی مقابلہ۔ ابا جی، یوسف چنڳا جوان ہا، یوسف سوہݨا۔ ماری کھڑے ہن تے تعریفاں شروع۔ اڄ ماری کھڑن تے تعریفاں۔ ٻولو بھئی۔ جیڑھے ویلے کربلا دا او قصہ تے معاملہ سارا ختم تھیا تے بی بی زینب واپسی روانہ ہئی نا ہک ݙولی اچ، تے ایویں ستی ہوئی ہئی تے سڄے کھٻے نہ آواز آئی، ہائے حسین تے ہائے حسین تے دھاڑ آئی، پٹکار آئی۔ سر چا کے پچھے سی، اوئے قافلے آلے، اوئے کیندے رووݨ دی آواز؟ انہیں کہے کوفے آلے۔ آکھݨ لڳی، کیوں؟ انہیں کہے یوسف دے غم وچ روندے پن۔ مسکرا پئی تے آکھݨ لڳی، وئی انہیں ظالمیں کوں آکھو، جے حضرت یوسف، حسین پاک کوں مارݨ آلے، اگر حسین پاک کوں انہیں نہیں ماریا تاں ٻیا کئیں مارے؟ ماری وی کھڑن تاں روندے وی کھڑن۔ ماری وی کھڑن تاں روندے وی کھڑن، اے عجیب ہے۔ عبداللہ بن عمر رضی اللہ عنہ کے ہک عراقی نے طواف دے دوران مسئلہ پچھا، سئیں، احرام بندہ پاتی ودا ہووے، مکھی پکڑ کے مارݨ جائز ہے؟ او مسکرا پئے، آکھݨ لڳن، کتھوں دا ہیں؟ او آکھے سی، عراقی ہاں، کوفے دا۔ آکھݨ لڳن، اتھاں حسین پاک کوں مار سٹیا ہووے، مسئلے نہ پچھے ہووے، ہݨ مکھی مارݨ دے مسئلے ودے پچھدے ہو؟ اے رات دا روندے ہوئے آئے، ابا جی، یوسف ݙاڈھا چنڳا جوان ہا، یوسف ݙاڈھا چنڳا جوان ہا، حسین پاک ݙاڈھا چنڳا جوان ہا۔ جیڑھا حسینی نہیں، او فلاں ہے۔ کون آہدے اساں حسینی نہیں؟ ہمیشہ جیڑھا بندہ قاتل ہوندے، اوزار، ہتھیار ہوندے گھروں نکلدن۔ کیا صلاح ہے بھائی؟ ٻولیندے نہیں۔ خنجر کتھوں لبھدے؟ چھری چاقی کتھوں لبھدی ہے؟ گھوڑا کتھوں لبھدے؟ تعزیہ کتھوں لبھدے؟ حسین پاک دے گھر دی ہر شے دی انہاں دے گھر ہے، تاں قاتل ٻیا کون ہے؟ جیندے گھر ہر شے لبھے، اوہی قاتل تھیا نا۔ سب شے اوہی تھئی۔ ساکوں آہدن، وئے شادی نہ کرائے محرم وچ۔ میں کل پرسوں ہک درزی ٹکرے، اوں آکھے مولوی صاحب رل ڳئے ہیں۔ محرم وچ تے لوک نیڑے نہیں لڳدے۔ آہدن حرام ہے کپڑے سواوݨ۔ میں کہے جنہیں لوکیں دی خاطر کپڑے نہیں سویندے، شادیاں نہیں کریندے، او آپ 8 محرم دی رات مہندی کڈھدن۔ تھال اچ مہندی لوک کے کڈھدن، آہدن بی بی زینب تے قاسم دی شادی ہئی تے اٹھویں دی رات کوں مہندی ہئی۔ آپ جو کجھ ودے کرن۔ آہدن نویں جوڑے نہیں پاوݨے چاہیدے۔ تے اڄ کل ݙیکھو درزی کالے جوڑے سیوݨ دے چکر اچ ہن۔ او نویں جوڑے نہیں۔ حضرت حسین پاک دے قاتل وی آپ روندے ودے ہن تے اڄ تک روندے ودے ہن۔ سارے اوزار تے ہتھیار وی انہاں دے گھروں لبھدے ہن۔ اساں تے فخر سمجھدے ہیں کہ جنہیں لوکیں مارے او شالا نیست و نابود تھیون، لیکن حسین پاک دی شہادت جیڑھی ہے، او انشاءاللہ ساݙے واسطے سعادت ہے، انہاں واسطے وی سعادت ہے۔ کیوں؟ شہید کی جو موت ہے، وہ قوم کی حیات ہے۔ ساݙا اے عقیدہ ہے، شہید کی جو موت ہے، وہ قوم کی حیات ہے۔ حضرت حسین پاک نے، سݨدے پئے ہوے محترم رانا صاحب، کہ انہاں نے صبر کیتا۔ تے اتھاں کیا جواب ہے؟ جیڑھے ویلے ساری کہاݨی بݨائی کھڑے ہن، حضرت یعقوب علیہ السلام اللہ دے نبی ہن، آہدن ذرا چولا اُتے کرو ہا۔ اے جیڑھی کہہ ذرا، ویسے تاں میں 7 وڄے بیان مکاوݨا، لیکن او آہدن کجھ مزید 5، 7 منٹ کرو چا۔ میکوں تہاݙی گرمی دا بڑا احساس ہے، کیونکہ میں تے اے سی تے ٻیٹھا تھاں۔ ہاں، نہ، نہ، میکوں تاں بالکل ہی کائنی لڳدی پئی۔ میں پتل دا بݨیا ہویا، اندروں میݙے لوہا فٹ ہے، ٻاہروں پتل فٹ۔ کیا خیال ہے؟ ہاں۔ بعد تساں ہوسو آکھݨ والے، یار، ایکوں گرمی نہیں لڳی ہو، ادھر ڳاٹے پئے ڳئے ہوئے، کجھ ہی نہیں سی تھیا۔ اے اللہ دی توفیق ہے، واللہ، نہ تے نہ تساں ٻہہ سڳو، نہ میں ٻہہ سڳاں۔ تساں آکھسو بھئی اے کیڑھا قصہ؟ میکوں اصل نہ، او بھائی طارق دے والد صاحب دا سنیہا ملدے ہر دفعہ، بھائی سلیم صاحب، سارے، عبداللہ بھائی تے جناب عاصم میر صاحب، او آہدن جی انہاں دی فرمائش ہے حضرت یوسف علیہ السلام دا۔ ہݨ قصہ 1 گھنٹے 2، 4 دا کم تاں نہیں، پورے قصے واسطے کم از کم 2 مہینے مسلسل تہاݙے مرکز توں گگو اچ میں مسلسل جمعے پڑھاواں تاں ونڄ قصہ مکمل تھیسی۔ لیکن تساں نیڑے کائنی آوݨے ہونا جمعے تے۔ تساں آکھݨے ساݙا اپݨا مولوی صاحب ہے پیا جل ڳٹے تے تارے۔ کیا خیال ہے؟ ہاں، اے مطلب، چلو بھئی کجھ نہ کجھ نشان دے۔ میں آپ اتھاں ٻیٹھا رہ ڳیاں، جتھاں دیڳاں شیڳاں پکدیاں پن، بڑا خوشبودار سالن ہے، سکے دھاݨے ڈھیر سارے پوائے نے، چس دا سالن ہے انشاءاللہ۔ روٹی کھاندے ہیں، گرمی شرمی بھل ویسی، ہر شے ڳئی۔ لیکن اتھائیں کہیں کنارے تے لاؤں نا ایں ڳالھ کوں۔ کیا چاتی ودے ہن مارکا؟ سارے جواب ݙیو۔ کیا چاتی ودے ہن؟ تے رت لڳا۔ ایݙے ݙکھائے، میں ہک دلیل ݙیندا پیاں، ذرا سمجھا ہے۔ چولا چاتی ودے ہن تے رت لڳا چولا ہئی۔ اے دلیل ہی ویسی۔ حضرت یعقوب علیہ السلام چولا ایویں چاتے چا۔ ݙیکھݨا میرے ذرا۔ چولے کوں ایویں کھنڈائے نے چا، پورا کھنڈائے نے۔ چولے جے ٻاہیں وی سلامت ہن، ڳل وی سلامت ہئی، تے کݙاہوں ذرہ برابر خراش کائنا آئی ہئی۔ تے حضرت یعقوب علیہ السلام آہدن، اچھا، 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 بھیڑیا کھا ڳئے؟ انہیں کہا، جی ابا جی، بھیڑیا کھا ڳئے۔ تے جیڑھا کہیں نال حسد کرے تے دلیلاں بݨاوے، اوندا عقل کوئی نہیں ہوندا۔ اوندی سب توں وݙی دلیل ہی ہے، جیڑھا حاسد ہوندے، او پاڳل ہوندے۔ ورنہ جیکوں اللہ عزت ݙیوے، جیڑھا اوندی عزت منے، اصل او سمجھدار ہے۔ جیڑھا اوندی عزت دے پچھوں ہتھ ٻدھ کے پچھوں لڳ ونڄے، سمجھو ایں جیہاں جاہل کوئی کائنی، ایں جیہاں پاڳل کوئی کائنی۔ انہاں کہیا، ابا جی ݙیکھو کݙاہوں نہیں رت چھٹی پئی، ہر پاسے رت ہے۔ او جیڑھا کم حضرت یعقوب نے اپݨے پتریں دی دلیل تے کیتا ہا، اوہو کم تساں کیتا کرو، اوہو کم میکوں کرݨا چاہیدا۔ چولا سارا کھنڈائے نے چا، چولا کھنڈا کے آکھنے، پترو، ہک ڳالھ سمجھاؤ۔ آکھݨ لڳن، جی ابا جی۔ آکھݨ لڳن، بھیڑیا اے جیڑھا سیاݨا، یوسف دی بوٹی بوٹی کر چھوڑی ہس، تے چولے کوں کݙاہوں بھیڑیے دے ݙندیں دے ݙندل وی کائنی لڳے کھڑے، چولا کݙاہوں پھٹیا وی کائنی پیا۔ اے جیڑھا سیاݨا، پہلے چولا لہایا ہوسس، پچھے یوسف کوں کھادا ہوسس، تے ول یوسف دی رت چولے تے لائی ہوسس۔ ہک ݙوجھے کوں ݙیکھ کے آہدن، ساکوں تاں چولا پاڑݨ دا خیال ہی نہیں آیا۔ اے کیا کیتے ہوئے؟ ڳالھ ہے، تھوڑا لیر چیر کر سڳدا، پہلے پتہ ہوندا ایویں کر چھوڑوں۔ ضرور کتھائیں نہ کتھائیں حاسد غلطی کر ویندے۔ او ہو، اے کیا تھئے؟ پہلے چولے کوں پاڑ سٹوں ہا۔ حضرت یعقوب علیہ السلام نے انہاں دیاں گریباناں پکڑ کے کٹݨ شروع نہیں کر ݙتا، انہیں کوں برا بھلا نہیں الایا۔ اللہ دے، جیڑھا کم یعقوب نبی نے کیتا، اوہو کم تہاکوں وی کرݨا چاہیدا ہے۔ آکھݨ لڳن، انما اشکو بثی و حزنی الی اللہ۔ میں شکایت اپݨی اللہ دی عدالت چ لینا، تے میرا غم وی اللہ دے سپرد ہے۔ رہی میری اے ڳالھ، فصبر جمیل، میݙا صبر ہی وے تے صبر وی چنڳا ہے۔ اے نہیں میں صبر وی کراں تے مندے وی کڈھی رکھاں، نہ نہ، صبر جمیل ہے، یعنی تہاکوں کوئی نہ ڳالھ کریساں۔ واللہ داستان علی ما تصفون۔ اے جیڑھی کہاݨی بݨی ہوئی، میکوں یقین ہے میرا اللہ مدد کریسی۔ اللہ پاک فرمیندے، مارکا سارے گھن ڳئے ہن۔ حضرت یوسف نبی قافلے دے کٹھے مصر پُڄ ڳئے، وکدا وکاندا عزیز مصر دے گھر پُڄ ڳئے۔ اللہ دے، وکذلک مکنا لیوسف فی الارض ولنعلمہ من تأویل الاحادیث واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون۔ ایویں بھیڄ کے اساں مصر دی منڈی اچ وچوا کے عزیز مصر کوں خریدار بݨائے سے، زلیخا پالݨ آلی ہئی، پچا ݙتے سے محل اچ، خیمے اچ رہندا ہا، وݙے وݙے محلات اچ بھیڄ ݙتے سے۔ اللہ اے گگو والے پچھدن، ایں کیوں کیتا ای؟ اللہ آہدے، جیڑھا صبر کرے، اساں اوکوں خیمے وچوں کڈھ تے محلیں اچ پچا ݙیندے۔ جیڑھا صبر کرے، جیڑھا صبر کرے، اساں اوکوں محلیں اچ پچا ݙیندے۔ پچا ݙتے سے، پلدا رہ ڳئے، پلدا رہ ڳئے، جوان تھئے۔ اوہا زلیخا عاشق تھئی، یوسف نبی پاک ہا، انکار کیتس۔ ولا پکڑوائس چا، ٻدھوائس چا، جیل اچ چا پچوائس، کوڑے چا مروائن سی۔ حضرت یوسف آہدے ہن، میکوں جیل پسند ہے، میکوں جیل پسند ہے، میکوں اللہ پاک دی ناشکری کرݨا تے غیر اخلاقی جرم کرݨا پسند۔ اللہ دے وت اتھاں ݙو بندیاں کوں خواب آئی، انہیں دی تعبیر ݙسوائی ہم۔ ول میں آکھیا، یوسف موقع آئی، ایہو موقع آئی، اے ہݨ تیݙی تعبیر منی ٻیٹھن تے سݨا انہیں قیدیاں کوں ساݙی توحید۔ وت یوسف نے آکھیا، وے ڳالھ سݨو ہاں، ہکو رب چنڳا ہوندے یا ڈھیر رب چنڳے ہوندن؟ اللہ دی توحید سمجھائی سی۔ جیڑھے قیدی بتیں دے پجاری ہن، انہاں آکھیا، یوسف ساݙی توبہ ہی وی، اڄ دے بعد ساݙا رب ہی اوہو ہے، جیڑھے رب نے تیکوں کھوہ وچوں کڈھ کے مصر پہنچایا۔ ساݙا رب ہی اوہو ہے، اساں ہی تیݙا رب منیندے ہیں۔ سارے قیدی مسلمان ہو ڳئے، خبراں پھیلݨ لڳ ڳیاں۔ وت بادشاہ کوں خواب آئی، اوندی تعبیر وی یوسف نے ݙسائی۔ ول بادشاہ نے یوسف کوں ٻاہر کڈھوایا، آکھݨ لڳے، میں ایویں کائنا آساں، پہلے زلیخا کوں سݙو تے عورتیں کوں سݙو، جنہاں نے ہتھ کٹیاں، جنہاں نے ہتھ کٹیاں، تے میکوں ناجائز قید اچ پاتا نے، الزام لایا نے، پہلے میرا الزام کلیئر کرو، پچھے میں ٻاہر آساں۔ ساریاں منی کھڑیاں۔ بے بادشاہ، یوسف بے قصور ہے، اساں قصور وار ہیں۔ اللہ دے عزت نال ٻاہر کڈھیم، تے جوں ہی خواب دی تعبیر آئی، او وی پوری کروائی ہے۔ نتیجہ اے نکھتا، ول مصر دا وزیر خزانہ بݨائے می، اساں بادشاہ بݨائے میں۔ کھوہ اچ ڈھہݨ آلیاں کوں، اگر کھوہ اچ ڈھہݨ آلے صبر چا کرن، انہ من یتق و یصبر فان اللہ لا یضیع اجر المحسنین۔ اللہ دے وقت گزردا رہ ڳیا۔ جیڑھے بھرا کٹیندے ودے ہن، انہاں دے اپݨے گھر دے داݨے مک ڳئے۔ جیڑھا ٻئے نال حسد کرے، اوندا ٹکر پورا۔ ٻولو یار، نہ کیتا کرو۔ ولا یحیق المکر السیئ الا باہلہ۔ جیڑھا کہیں ٻئے واسطے کھݙا کھٹے، پہلے آپ ڈھاندے۔ نہیں سمجھ آئی؟ جیکوں اللہ عزت ݙیوے، جیکوں اللہ کوئی ݙو چار پیسے ݙیوے، تہاݙی وستی وچوں، علاقے وچوں، یار اوندی عزت منی کر۔ ہتھوں آکھیا کر، اللہ ایکوں ہی ڈھیر ݙے تے ساکوں ہی شرمندہ نہ کر۔ ایں انداز دی دعا کریسیں، اللہ تیکوں ہی عزت عطا کر ݙیسی۔ اللہ دے ول اساں کیا کیتا؟ ول اساں وت او عین معرکہ ٹردے ودے ہن۔ اتھاں یعقوب علیہ السلام پتر دی یاد اچ آ کے ٻڈھڑا تھی ڳئے، اکھیں وچوں نبینا تھیا ٻیٹھے۔ اللہ دے پتر دے پیار اچ رو رو کے یعقوب نبی نبینا تھی ڳیا ہا۔ تساں آہدے ہو ابے پیار نہیں کریندے۔ پتر دی یاد اچ پیار کر کر کے رو رو کے نبینا تھیا ٻیٹھے۔ 40 سال دا عرصہ گزر ڳیا۔ جیڑھے ویلے کہیں قاصد آ کے ݙسے، یوسف ہے، کنعان اچوں کنعانی آئے ہوئن داݨے گھنݨ۔ حضرت یوسف آہدن، ذرا صبر کرائے۔ ہک پاسوں سائیڈ تے تھی کے آئن تاں ݙٹھے نے اپݨے بھرا ہن، 10 دے 10، جیڑھے مارݨ آلے ہن، کٹݨ آلے ہن۔ یوسف بندے کوں کلھیں سݙ کے آہدے، میݙا نہ ݙسیں، اے ایویں سمجھ انہیں کوں پروٹوکول ݙیوݨے۔ سبحان اللہ، قربان تھیواں یوسف دی سیرت تے۔ اے انہیں آکھیا خیر تھیسی پروٹوکول، اے چھوڑ اے ڳالھ۔ بس ایویں سمجھ میݙے پرسنل مہمان ہن۔ انہیں دے کپڑے شاہی ہوݨے چاہیدے ہن، کھاݨا اے او کھوسن جیڑھا میں کھاندا۔ انہیں کوں اونجھی جا تے ٻلہا جتھاں اساں ٻہندے ہیں، بادشاہ ٻہندے۔ انہاں آکھیا حاضر تھی۔ سارے ٻہہ ڳئے۔ کھڑکی کولوں اپݨے بھراویں کوں ݙیہدے کھڑے۔ ہیں؟ سارے۔ وت آکھݨ لڳن، سݨاؤ اے معرکہ کݙوں آئے ہو؟ انہیں آکھیا سئیں کنعان اچوں آئے ہیں۔ بھرا ہو سارے؟ انہیں آکھیا جی ہا بھرا ہیں۔ کون ہو؟ کیندے پتر ہو؟ انہیں آکھیا یعقوب نبی دے پتر ہیں۔ اچھا، اچھا، اچھا۔ ابے دا حال سݨاؤ۔ اصل تے آپ کوں پیار ہا ابے نال۔ ابے دا میݙے حال ݙیو۔ او تہاݙے ابے دا کیا حال ہے؟ انہیں آکھیا بس ہک ٻئے کوں ݙیکھے، ٻئے، او کیا چکر ہے؟ انہیں آکھیا کیا ݙساؤں، ابا ساݙا نابینا تھی ڳئے۔ او خیر تے آئی؟ بس کیا پچھدے ہو؟ ساݙا ہک بھرا ہوندا ہئی جیندا ناں یوسف ہئی، اوکوں بھیڑیا کھا ڳیا ہئی، تے ایندی یاد اچ بس اے حال کھڑے ݙیندے ہن۔ حضرت یوسف زار و قطار روندے کھڑے ہن۔ اے بادشاہ سلامت، تساں کیوں پئے روندے ہو؟ آکھݨ لڳن، تہاݙے ابے دی کہاݨی سݨ کے میکوں ایویں رووݨ آ ڳئے کہ شالا کہیں ابے نال ایویں نہ تھیوے جیویں تہاݙے ابے نال زیادتی تھئی ہے۔ تے حضرت یوسف، اچھا کوئی ٻیا بھرا ہئی وے؟ انہیں آکھیا جی ہا، جی ہا، او یوسف دا ہک بھرا ہا جیندا ناں بنیامین ہئی۔ ابا یوسف دے گم تھیوݨ دے بعد اوکوں ٻاہر نہیں آوݨ ݙیندا۔ جیڑھے ویلے یوسف دی یاد آویس، اوں ویلے بنیامین کوں اپݨے کٹھے رلیندے چا تے بنیامین دے ہونٹیں تے اپݨے ہونٹ رکھ کے یوسف دی یاد کر ٻاہندے۔ یوسف کوں ٻاہر نہیں ونڄݨ ݙیندا۔ حضرت یوسف آہدن، اے ݙیکھو میں کینجھا تہاکوں چنڳا کھاݨا کھوائے، کینجھے کپڑے پوائے وی، داݨے وی تہاکوں پورے پورے ݙتے وی، تے تہاکوں میں پیسے وی ولا ݙینداں، ساری تہاݙے نال محبت کرینداں، لیکن خیال کرائے، اڳلی دفعہ جیڑھے ویلے آؤ، کوشش کرائے بنیامین کوں گھن کے آوائے۔ دل دل اچ آہدے کھڑے ہن کہ میکوں عرصہ تھی ڳئے، میں اپݨا بھرا نہیں ݙٹھا، چلو ایں بہانے ݙیکھ گھنساں۔ ایویں کرائے، انہیں آکھیا ابا نہیں آوݨ آلا، ابے کوں مطمئن کرائے، ہک ٻوری داݨیاں دی تھی پوسی۔ سارے آ ڳئے، ابا جی بنیامین کوں وی رلا ݙیو۔ بادشاہ بڑا چنڳا جوان ہا، بنیامین کوں گھن آئن۔ ول بنیامین کوں حضرت یوسف نے اپݨے کے چا جھلے، ولا واپس ول آئن۔ انہیں آکھیا سئیں مسئلہ اے بݨ ڳئے، بنیامین نے چوری کیتی ہئی، تے بنیامین کوں چوری دے الزام اچ حضرت یوسف نے ول اپݨے کے جیل اچ بند کر ݙتا۔ اچھا ول کیا تھیسی؟ حضرت یعقوب علیہ السلام اپݨی چٹھی تے اپݨا خط لکھدے پئے ہن، اوئے عزیز مصر آ، میں یعقوب نبی پتر اسحاق نبی دا، میرا پیو نبی، میرا ݙاݙا نبی، میرا پر ݙاݙا نبی، میݙا ہک پتر یوسف ہوندا ہا تے ݙاڈھا چنڳا ہا۔ ہݨ بنیامین ہئی، وت اوکوں تساں جھل گھدے، اے چوری نہیں کر سڳدا، کوئی سازش ہے، مہربانی کرو میݙے بنیامین کوں چھوڑ ݙیو۔ پرچی آ ڳئی ہے یعقوب نبی دی، یوسف نبی پڑھدے پن تے زار و قطار روندے پن۔ پیو پتر دا پیار کہیں پڑھݨا ہووی، حضرت یعقوب تے یوسف دا پیار پڑھ۔ پیو پتر دا پیار پڑھݨا ہووی، اللہ دی قسم ہے، کلیجہ پھٹݨ تے آ ویندے۔ ول میں پرچی چاتی ہن، روندے ہی ہوئے ہن۔ آکھے نا بھائی ڳالھ سݨو، اڄ سارا حال ݙیو، یوسف نال کیا کیتے وے؟ انہاں کسی کجھ نہیں سے کیتا، بھیڑیا کھا ڳئے۔ بھیڑیا کھا ڳئے؟ تساں کھوہ وچ نہ سٹیا؟ انہاں آکھیا تہاکوں کیویں پتہ ہے، تہاکوں بنیامین ݙسیا ہوسی۔ آکھݨ لڳے نہیں، میکوں بنیامین نہیں ݙسیا، میکوں پتہ ہے۔ کھوہ وچ نہ سٹیا ہووے، ول قافلے کے ویچیا نہ ہووے۔ انہاں آکھیا نہ سئیں نہ، خیر تے۔ آکھݨ لڳن جیڑھی تحریر تساں لکھی ہئی، او تحریر اڄ موجود ہے۔ اے تحریر ہے، سنڄاݨو۔ انہاں آکھیا سئیں تہاݙے کے کیویں آئی ہے؟ تہاݙے کے کیویں آئی ہے؟ حضرت یوسف آہدن ذرا میݙی اکھ اچ اکھ پا کے ݙیکھو، ذرا غور کرو، متاں تہاکوں بچپنا یاد آوے۔ سارے ݙیکھ کے آہدن، قالوا أأنت يوسف؟ لڳدا ایویں جیویں توں یوسف ہوویں۔ حضرت یوسف آہدن، قال أنا يوسف وهذا أخي۔ جی ہا، جی ہا، میں یوسف ہاں، میݙا بھرا بنیامین ہے۔ سارے آہدن، معافی منگدے ہیں، غلطی تھی ڳئی ہے، اڄ پتہ لڳے۔ اللہ جیکوں ذلیل کرݨ تے آوے، کوئی پچھ نہیں سڳدا۔ اڄ پتہ لڳے، جیکوں اللہ عزت ݙیوݨ تے آوے، کوئی نہیں پچھ سڳدا۔ ساکوں بھاویں کھلے مار، اساں حاضر ہیں، ساکوں بھاویں قتل کروا، اساں حاضر ہیں۔ رو کے ہتھ ٻدھ کے آہدن، یوسف آ، اساں تیݙے کے معافی منگدے ہیں، لیکن ساکوں معاف نہ کریں۔ اساں تیکوں ختم کر چکے ہاسے۔ اللہ تیکوں ایویں کڈھ آئے جیویں لوئے اٹے وچوں وال کڈھیندے۔ حضرت یوسف نبی آہدن، جیڑھے ویلے ڳالھیں کر کے تھک ونڄو ݙسائے، ول میں الیساں۔ انہیں کہ تھک ڳئے ہیں، جلادیں کوں آرڈر ݙے، ساݙیاں گردناں لہاون۔ حضرت یوسف آہدن، نہیں، بھرا بھراویں دیاں گردناں نہیں لہیندے ہوندے۔ تساں میرے بھرا ہو، 40 سال دا عرصہ گزر ڳئے، میں تہاکوں سینے نال نہیں لا سڳیا۔ آؤ، اڄ میں تہاکوں معاف پیا کریاں۔ کیا یاد کریسو، میرے سینے نال لڳو۔ اللہ آہدے، اساں عرش توں نظارے پئے کریندے ہاسے، تے اوں ݙیہاڑ پتہ لڳے، بھرا بھرا دے دردی ہوندے رہندن۔ انہاں بھراویں دیاں ݙاڑھیاں چھک کے پٹکیاں نہ لہایا کر۔ بھرا کوں شرمندہ کر کے اپݨے آپ کوں دلیر نہ سمجھا کر۔ بھرا کوں کھلے مروا کے اپݨے آپ کوں پہلوان نہ سمجھا کر۔ بھرا کھنڈ کھیر ہوندے رہندن۔ ایہے بھرا ہن جیڑھے گھاٹا وادھا سر ݙیندن۔ ایہے بھرا ہن جیڑھے گھاٹا وادھا غسل ݙیندے ودے ہوندن۔ ایہے بھرا ہن جیڑھے گھاٹا وادھا جنازے چیندے ودے ہوندن۔ لا تثریب علیکم الیوم۔ ونڄو، کیا یاد کریسو؟ میں یوسف تہاکوں معاف پیا کریاں، اللہ وی تہاکوں معاف کرے۔ آکھݨ لڳن، ساکوں معاف نہ کر، ساکوں قتل کر ݙے، مار سٹ۔ اللہ آہدے، یوسف نے اپݨی بھرپی دا حق ادا کیتے۔ جیڑھا دل دا صاف ہووے تے صبر کریندا رہوے، اساں اوکوں عزت دی بادشاہی عطا کر ݙیندے۔ اساں ایویں یوسف نبی کوں کتھوں کے کتھاں پہنچایا۔ میرے نبی، انہیں کوں، یہودیاں کوں ݙس، مشرکیں کوں ݙس، انہیں کوں ݙس کہ یوسف کنعانیاں وچوں ایں ڳیا ہا کݙیں؟ مصر۔ اے شودا وکدا وکاندا ڳیا ہا۔ اے وکدا وکاندا ڳیا ہا۔ نہیں سمجھ آئی؟ ایں طریقے نال انہیں سوال کیتا ہا بھئی پچھو نبی سائیں کولوں، یوسف اوݙے کیوں ڳیا تے یعقوب نبی کنعان اچ ہن؟ ول بعد اچ یعقوب نبی وی ڳئے، پوری برادری ڳئی، آبادی تھی ڳئی۔ حضرات، اے اللہ تبارک و تعالیٰ قرآن اچ قصے بیان کریندے، عزت کیندے ہتھ اچ ہے، ذلت کیندے ہتھ اچ ہے۔ اوئے میاں، بھرا بھرا دے دردی وی ہوندن، بھرا بہانے وی ہوندن۔ اگر بھراویں کوئی غلطی تھیوے، معاف کر ݙیوݨ۔ اور جیڑھی ڳالھ اے وی سمجھ آئی، روندے، پٹیندے، بکدے تے دھاڑاں وی اوہے مریندن جیڑھے آپ غلطی کیتی کھڑے ہون۔ نہیں سمجھ آئی؟ اے بات وی ساکوں سمجھ آئی۔ تے اے وی سمجھ آئی، جیڑھا صبر کرے، اللہ اوکوں کھوہ وچوں وی بچا چھوڑیندے، اللہ اوکوں جیل وچوں وی بچا چھوڑیندے۔ اے مختصر جیہاں خاکہ ہا حضرت یوسف نبی دی سیرت دے حوالے نال۔ اللہ عمل دی توفیق بخشے۔ سوال ہے بھئی ݙاڑھی دی آخری حد کیا ہے؟ بھائیو، ݙاڑھی دی کوئی حد شریعت نے ایسی نہیں مقرر کیتی جیڑھی حد دا تیکوں میکوں خیال کرݨا چاہیدا ہے۔ کوئی ایسی حد نہیں۔ حدیث دے الفاظ ہن، واعفوا اللحیٰ، ݙاڑھی کوں معاف کر ݙیو۔ معاف کرݨ دا مطلب ایہو ہے کہ اوکوں چھوڑ ݙیو بالکل۔ اے نہ ہووے کہ ایݙو اوݙو۔ اچھا، اگر اساں اوکوں کٹیسوں، ول معافی والی ڳالھ تاں ختم تھئی۔ معاف کر ݙیوݨ۔ ہݨ میں کہیں کوں آکھاں بھئی میں تیکوں کیتا تے معاف ہے، لیکن پنج ست چاٹاں جھل مرے۔ وت بندہ گھتے دھپڑ آکھے، چلو تیکوں معاف کیتا۔ ولا پکڑے گھتے ہک سوٹا، چل بھئی تیکوں معاف کیتا۔ بندہ کٹی وی راہوے تے آکھے میں معاف، معاف دا مطلب ہے کہ ایکوں کجھ نہیں آکھݨا۔ سمجھ آئی ہے؟ اے جیڑھی سیٹنگ اساں کریندے ہیں، ایندا وی حدیث اچ کوئی ذکر کائنی۔ بالکل، اے جیڑھی سیٹنگ ہے نا، کئی مارک آہدن وال سڄے کھٻے مول سے تھئے ودے ہوندن، ول اساں ایکوں سیٹنگ کریندے ہیں۔ ایندی سیٹنگ واسطے شریعت نے کنگھی رکھی ہے۔ ایندی سیٹنگ واسطے قینچی نہیں۔ ݙاڑھی سیٹ تھیسی کیڑھی شے نال؟ کنگھی۔ نبی سئیں کنگھی کریندے ہن تاکہ ݙاڑھی دے وال کنگھی نال ہی سدھے تھیندن۔ نہیں سمجھ آئی؟ ایکوں کنگھی نال سیٹ کرݨا چاہیدا ہے، کٹݨا نہیں چاہیدا۔ ایندی کوئی حد لمٹ کائنی، ایکوں جے تک ویندی ہے ونڄݨ ݙیو، کیونکہ اللہ ہی ایندے پیدا کرݨ والا ہے، اساں ایکوں کٹ نہیں سے سڳدے۔ صحابہ کرام دے بارے، حضرت عبداللہ بن عمر دے بارے جیڑھا انہاں دا عمل ثابت کیتا ویندے کہ او ہک مٹھ جتنا ݙاڑھی رکھدے ہن تے تلے کٹیندے ہن۔ پہلی بات تاں اے ہے کہ ساݙے کنے نبی سئیں دا فرمان جیڑھے ویلے واضح موجود ہے، ول اساں کہیں صحابی دے عمل دو نہ ویسوں۔ صحابی دے عمل دو اوں ویلے ویسوں جیلے نبی پاک دی کوئی بات ساکوں نہ لبھے۔ نبی سئیں دا اپݨا عمل وی ہے، آپ کینا کٹیندے ہن، فرمان وی ہے بھئی نہ کٹھی کرو۔ ول اگر کوئی صحابی کٹیندا وی ہا تے انہاں دا او ذاتی مسئلہ تھی سڳدے، شریعت دا مسئلہ نہیں تھی سڳدا۔ ہو سڳدے انہاں دی کوئی مجبوری ہووے، اے انہاں دا اپݨا معاملہ تھی سڳدے، لیکن او ساݙے واسطے اگر اساں عبداللہ بن عمر دی دلیل ݙے کے کٹیندے ہیں تے نبی پاک دی دلیل سمجھ کے نہ ہی کٹوں تے اے زیادہ بہتر ہے، کیونکہ نبی سئیں ساکوں فرمائے ݙاڑھی کوں معاف کر ݙتا کرو۔ ایں واسطے بھائیو دوستو، ساکوں ݙاڑھی کوں معاف کر ݙیوݨا چاہیدا ہے۔ اے ایمان دا وی حصہ ہے، شریعت دا وی حکم ہے، اور اے جوان تے مرد دی وی علامت ہے۔ اللہ توں دعا ہے عمل دی توفیق بخشے۔ محرم الحرام دا 10ویں والے ݙینہہ دا جیڑھا روزہ رکھے، نال 9 محرم دا، نبی سئیں فرمائے، اللہ اوندے پچھلے سال دے گناہ معاف کر ݙیسی۔ نفلی روزہ ہے، ضرور جیڑھے طاقت رکھدے ہو خیال کریسو۔ باقی اللہ تعالیٰ بدعتیں کے بچاوے، رسم رواجیں کے بچاوے، ساکوں صحیح معنی اللہ دیندار بݨاوے، اللہ ساکوں ہمت ݙیوے۔ دعا کرو اللہ عمل دی توفیق بخشے۔ جی۔